السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیریت ہے؟ سیٹ ہو؟ دوستو، اے میں ویڈیو بݨیندا پیاں اڄ انہیں نوجوانیں دے واسطے وے۔ اے جیڑھی ہک ٻی ہک نویں لائٹ لائی نے چا، خاص کر موٹر سائیکلیں تے وی، چھوٹے کاریں تے وی ہے، چھوٹے چھوٹے کاریں جیڑھی نویں مہران، ایندے اتے وی لائی ودن لوک۔ اے ڈالے مالیں تے لڳی ودی ہے، رکشیں تے لڳی ودی ہے۔ اے جیڑھی چمکدی دمکدی ہے، ایویں ایویں اکھیں مریندی ہے۔ اے ہک ساݙے اتے عذاب نازل تھی ڳئے۔ اے جیڑھے بندے لائی ودن، ہنیں دے واسطے ویڈیو ہے۔ تساں ہک مہربانی کرو چا، تساں لائٹ لاؤ، تہاکوں نسے رکیندے۔ ہیں لائٹ دے اڳوں 1 منٹ 45 سیکنڈ یا تساں ہک ادھا منٹ ہیں لائٹ دے اڳوں آپ کھڑ ݙیکھو۔ اے اکھیں کوں اتنا متاثر کریندی ہے کہ اے بندہ کوں مفلوج کر ݙیندی ہے سامݨے والے کوں۔ تساں لوکاں کوں مفلوج نہ کرو۔ کئی 50 سال، میں ہݨ جیویں ٻڈھڑا بندہ واں، اکھیں بݨواوݨ دا سارا کم ہے، جیڑھے تساں لائٹاں مریندو، باقی لائٹ ہی ساری ختم تھیندی ہے۔ مہربانی کرو، اے کم چھوڑ ݙیو۔ تے ایں توں بعد تے ݙوجھی ڳالھ اے کریندا پیاں، جیڑھے بندے اے لائٹ لائی ودن، اے اکھیں مارݨ والی، اے جھمکݨ والی لائٹ، اے کہیں رعایا دے مستحق ہی کائنی۔ ناراضگی معاف، گستاخی معاف، اے تساں کہیں رعایا دے مستحق کائنی وے۔ محکمہ ٹریفک پولیس کوں وی ایہا ریکویسٹ ہے، اے لائٹ لہواؤ، جیڑھے رنگ نال لہندی ہے، اینکوں لہواؤ، ختم کرو۔ تے عوام کوں وی ایہا گزارش ہے، کہیں دا پیو سݨدا ٻیٹھے تے او اپݨے پتر دے موٹر سائیکل توں اے لائٹ لہا سٹے۔ اے ٻہوں نقصان کریندی پئی ہے۔ بندہ جیڑھا سامݨے وے، او بالکل بالکل اندھا تھی ویندے، مفلوج تھی ویندے، جیڑھے جھمکݨ والی لائٹ ہے۔ میں بہتر سمجھم کہ تہاکوں اے معلومات ݙیواں۔ تساں ایندی کوئی بندہ ایں لائٹ دی پشت پناہی اللہ کریسی نہ کریسی، کوئی وی اے نہ آکھسی کہ اے لائٹ ہووݨی چاہیدی ہے۔ مہربانی، السلام علیکم۔